Salam alaikum. نكملوا la séquence تاعنا la séquence 2 تاع page 23 24. Je lis et j'écris. أقرأ وأكتب. Je complète les phrases par les adjectifs suivants. أكمل الجمل بالصفات التالية. Les adjectifs صفات suivants التالية. Magnifique, fatigué, fort, heureuse, triste. Magnifique معناتها رائعة. fatigué تعبان. fort قوي. heureuse فرحانة. triste حزين. هنا heureuse راها فيمينا. كنديرو ماسكولا تولينا heureux. هاي كتبتها لكم هنا. fort ماسكولين كنديرو فيمينا تولي forte. هاي درتها لكم هنا forte. fatigué راها فيمينا ماسكولين. كتجي فيمينا تجينا فاتيغي نزيدو لها او مع الاخر. هاي راها هنا او هادي فاتيغي هادي راها هنا ماسكولا وهنا راه فيمينا. كي تكون عندنا مذكر سون او، كي تكون عندنا مؤنث هيا نزيدو لها او. فور ماسكولا راه هنايا. كي تكون عندنا فيمينا مؤنث او نزيدو لها او. المذكر يعني هو ولد طفل، والمؤنث يعني بنت. كي تكون عندنا بنت فيمينا. مانيفيك هنايا راه فيمينا. كي تكون عندنا ماسكولين هاكي تنكتب ماسكولين تبقى السي هادي بالسي. كي تكون عندنا فيمينا نزيدو لها الكولون والاو والاو. هادي ماسكولين. دروك نبديو ليكزارسيس تاعنا. عطاونا لي زادجيكتيف هادو لي زادجيكتيف الصفات اللي نوصفو بهم الانسان. وهادو الصفات هادو سو سون دي زادجيكتيف اتريبي. علاه على خاطر يجيو مول لو فيرب. هاودا لو فيرب تاعنا ا لير افوار لير. هنا سي على لير سي افوار لير. هاي اللي ندير لكم هنايا افوار لير. لو فيرب تاعها هي افوار لير. هذا نكونجيغي في البريزون. هنايا الانفينيتيف تاعه هو افوار لير. il paraît c'est un verbe paraître. وموراه يجينا l'adjectif triste. هذا سي un adjectif attribut على خاطر جا مول الفيرب. كيما هنايا la couleur des feuilles est magnifique. هذه est c'est un auxiliaire être راهم كونجيغي في البريزون وموراه un adjectif يقولوا له adjectif attribut. هنا إلى l'air هذه avoir l'air. c'est le verbe avoir l'air راهم كونجيغي في البريزون وموراه يجي fort هذا adjectif attribut. Le coureur semble fatigué. Semble c'est un adjectif sembler وموراه يجي l'adjectif fatigué. l'adjectif هنا attribut. دوك حنا نبديو لا فراز الاولى. قال لك الصفات. Je complète les phrases par les adjectifs suivants. نحطوا les adjectifs على حساب الصورة تاع الاشخاص اللي مدوهم لنا، على حساب الصور لي زيماج اللي مدوهم لنا. دوك حنا نشوفوا هذه ليماج الاولى. نشوفوا هنايا بنت. هاد الطفله هذه اللي فيمينا اما عطاوها لنا ال الير. تبدو كيف تبدو هذه الطفله. هنا نشوفوها تضحك صافي دير راها فرحانه. الي heureuse على لير heureuse. هي تبدو سعيده. هذه الير هي تبدو سعيده heureuse. كي يكون عندنا هنا طفل نقولوا heureux ماسكولين. هاي كيش نكتب heureux. هنا عندنا الطفل صورة تاع الطفل حزين غضبان اللي فاشي الى ان لير فاشي. واش نقولوا هنا نحوسوا هنايا في الجمل هادو في اللي عطاوهم لنا لي زادجيكتيف على حساب الصورة. هاي عطاوها لنا triste. il paraît triste.
هنا نشوفوا هاد ليماج عطاونا اوراق الوان مختلفه، احمر اصفر اخضر. ونشوفوا هنايا في زادجيكتيف اللي توالم هاد الصوره هادي. حنا ما نجموش نقولوا الاوراق فاتيغي ولا الاوراق فور ولا اوراق اوغوز ولا اوراق تريست. هنا اوراق راهم يبانوا لنا على حساب لي كولور. هنايا سون مانيفيك، نقولوا لا كولور دي فوي اي مانيفيك. ولا كولور هنايا راها فيمينا، على خاطر عندنا هذه ال ا لا، كان عندنا لو كولور تولي لنا ماسكولين ونكتبوها بالماسكولين. كي يكون عندنا ماسكولين هاكش نكتبوها بالاخر. لون الاوراق انها رائعه. اذا كنت تكون عندنا ماسكولين نقولوا لون الاوراق انهم رائع، انه رائع، ولا لون الورق انه رائع. هنا نفوتو ليماج الاخرى. هنا عندنا شخص راه يبان باللي قوي، صحي قوي. نحوسو على في لي زادجيكتيف هادو اللي يوالمو الصوره. ها هي دي فور، il a l'air fort، يبدو قوي. هنا عطاونا شخص، كون عطاونا امرأة ولا طفلة تولي لنا ال، هادي بلاصة اي تولي لنا ال a l'air forte، نزيدو لها الأو مع الآخر. تبدو قوية كي تكون عندنا فيمينا. لو كورور سامبل فاتيغي. هنا عندنا الشخص راه يجري وراه يبدو باللي تعبان، نقولوا لو كورور سامبل فاتيغي. نشوفوا هنايا لي زادجيكتيف اللي عطاوهم لنا ونجيو نحطوها هنايا. فاتيغي، العداء يبدو تعبان. كون تكون عندنا هنايا الطفله تجري نقولوا لا كوغوز سامبل فاتيغي، نزيدوا لها الاو مع الاخر. العداءة تبدو تعبانه. فوتو الدوزيام اكزرسيس. Je colorerai les verbes d'état. ألون الأفعال الخبرية. هادو الأفعال هادو نشوفوا الأفعال الخبرية مع الأفعال اللي يجيو موراهم لي زادجيكتيف. كيما هنا عندنا être c'est un verbe d'état. paraître c'est un verbe d'état. être يكون. paraître يظهر. avoir يملك. يرى voir يرى. sembler يبدو. devoir يجب. trembler يهتز. avoir l'air يبدو. لي فيرب ديتا معناتها لي فيرب تاع الحاله اللي يبينوا عليها الانسان. كما نقولوا كومون الي سيت اوم. كما نقولوا هنايا فادو لي زيماج اللي شفناهم لي فيرب ديتا. باش نعرفوهم لي فيرب ديتا يبينوا لنا على الحاله تاع الانسان. باغ اكزومبل كون نبوزيو لا كيسيون نقولوا كومون الي سيت انفون. الي il semble fatigué. هاودا semble c'est un verbe d'état. عاش يقول لك هنايا لي فيرب d'état يدلونا على الحاله تاع الانسان، ليتا تاع لوم ولا لونفون. كيما هنايا comment semble cet homme. il semble fort. ولا نقولوا il a l'air fort. il a l'air fort. هاي دي avoir l'air c'est un verbe d'état تدل على الحالة تاع الإنسان. كما هنايا comment il semble cet enfant. il semble triste ولا il paraît triste ولا il a la voix l'air triste. هذه avoir l'air ولا paraître ولا sembler ولا être هادو كاع دي ميم سونس، كاع عندهم لي ميم سونس، كاع يدلوا على هدف واحد هو الحالة تاع الإنسان. c'est un verbe d'état. هما درتهم لكم هنا être paraître sembler avoir l'air.
كاع عندهم معنى واحد. Comment semble cette fille, ou là, comment paraître cette fille? Elle paraît heureuse. Elle semble heureuse. Elle a l'air heureuse. Vous remarquez bien, gars, on conjugué le présent. Il paraît, il a l'air, il semble, gars, le présent. Ce sont les verbes d'état. يدلوا على الحالة الإنسان وقاع عندهم معنى واحد. أنا نروحوا للتروازيام exercice. Je associe le début de la phrase à l'adjectif attribut. moi donné قلت لكم ce sont des adjectifs attributs هادو يجيو مور الفعل. les adjectifs attributs يجيو مور الفعل وهادو أفعال être, paraître, sembler, avoir l'air. هادو ce sont des verbes d'état. par contre les adjectifs épithètes يجيو مور الاسم ولا قبل الاسم وهم يجيو مع الاسم يجيو مع le nom. بنقولوا il a un tête gros, il a un ventre gros, il a des pieds longs, puis اسم long طويل رجله طويلة ولا il a des oreilles longues أذنيه طويلين. les adjectifs épithètes يجيو toujours مع الاسم. أربط من البداية الجملة إلى الصفة. j'associe le début de la phrase à l'adjectif attribut. أربط j'associe le début de la phrase من بداية الجملة إلى الصفة. هما تعطونا الصفات هنا les adjectifs. هادو ce sont des adjectifs attributs. راح اختار موراهم هنا قبلهم les verbes. هادو منا كاع les verbes. ما عطاونا هنا الأسومة les pommes paraissent. هاودا les pommes اسم paraissent verbe. ce garçon c'est un nom. avoir l'air, a l'air, c'est un verbe. Le singe demeure. Le singe un nom أو موراه un verbe. هادو كاع des verbes. ومنا عطاونا الصفات les adjectifs attributs هادو على خاطر هنايا قبلهم راه كاين les verbes. حنا واش نديرو نربطو بيناتهم. les pommes paraissent un animal sauvage sérieux fraîche. هنا نشوفوا لي بوم كيفاش ينجموا يكونوا لي بوم. التفاح كيف تبدو التفاح. sérieux impossible. est un animal c'est pas un animal les pommes. sérieux c'est pas possible parce que هنا sérieux نهضروا على الانسان. sérieux معناتها امين شريف نديروا فيه confiance. paraissent fraîche هي دي ناضجة. التفاح تبدو ناضجة. التفاح تبدو paraissent ناضجة fraîche. روحوا للجملة الثانية. ce garçon a l'air sérieux. هذا الطفل يبدو أمين. أمين معناتها نديرو فيه confiance. sérieux هي أمين ولا شريف. روحوا للتروازيام. le singe demeure un animal sauvage. le singe c'est un animal. يبدو حيوان متوحش. demeure هي يبدو حيوان متوحش. هنا عندنا يبدو هنا عندها دو سونس. يبدو معناتها paraître ولا avoir l'air ولا يبدو demeure معناتها يقطن يسكن. par exemple je dis que moi je demeure à Alger. عندها deux significations زوج المعاني. عندها معناتها demeure يبدو ولا يقطن. كما هنايا معنى تاعها يبدو paraître comme un animal sauvage. نروحوا la page 24. regarde la photo puis je complète un verbe d'état. انظروا الصورة ثم أكملوا بالفعل الخبري. Oussama est malade. Sa maman semble très inquiète. Oussama est malade. Sa maman semble très inquiète. أسامة إنه مريض. أمه تبدو جد قلقة. أسامة إنه هاي دي إي معناتها إنه سي l'auxiliaire être. En même temps c'est un verbe d'état. malade مريض. sa maman أمه semble تبدو très جد inquiète قلقة.
انظر الصورة ثم أعوض الكلمات المسطرة بهم وهن. Je regarde l'image puis je remplace les mots soulignés par il ou elle. هنا نشوفوا الصورة والكلمات اللي عطاوهم لنا ونعوضوهم كما هادو هنا مدارينها بالازرق هنا بالبلو نعوضوهم بالايل ولا ال. هنا معناتها الايل هي بور لي ماسكولين والال بور لي فيمينا. هنا الايل للمفرد المفرد للجمع المذكر السالم، وهنا ال للجمع المؤنث السالم. الجمع المؤنث عندنا هنا الاناث وهنا المذكر عندنا الذكور. نشوفوا نقراو لا فراز. Yassine et Youssef sont dans la chambre. Ces deux garçons aiment regarder les photos de vacances. هنا ياسين et يوسف هما مذكر نعوضوهم بإل. هاي دي إل. Sont dans la chambre. Ces deux garçons aiment regarder les photos de vacances. Ces deux garçons شكون هما هادو ياسين ويوسف نعوضوهم بإل باش نيفيتيو لا ريبيتيسيون. لازم نعوضو هادي بإل. هاي دي عودناها إل. هما سوسون راهم في المذكر وراهم بزوج. هنا كي راهم بزوج محسوب في البلوريال ونعوضوهم هنا إل بالبلوريال اللي عطاوها لنا. Il aime regarder les photos de vacances. إنهم في البيت هم يحبون تفرج صور العطلة. إنهم هاي دي إل dans la chambre في البيت. هم aiment يحبون. aime هذه c'est le verbe aimer premier groupe. يحبون وراهم conjugaison في présent. تفرج regarder تفرج les photos صور العطلة de vacances. Yasmina et Sonia sont dans la cour. Ces deux filles jouent à la corde. هما هادو هنايا زوج بنات عم يلعبوا لا كورد يجوا لا كورد. وهنا هادو زوج هنايا عندنا زوج فتيات هنا سون بلوريال وحنايا هادو نعوضوهم بالال بيسك هنايا عندنا فتيات نعوضوهم بالال هادي الجمع المؤنث السالم. هادي تولينا elles sont dans la cour elles jouent à la corde. إنهم في الساحة dans la cour في الساحة. هن يلعبن بالحبل يلعبن جو à la corde بالحبل. جو راها c'est le verbe jouer au premier groupe. نفوتوا la phrase الثالثة. Yanis et Reda sont en classe. Ces deux élèves écrivent la leçon. هنا ياسين ورضا هنا cette image nous désigne que deux élèves ce sont des garçons ذكور. وحنا قلنا الذكور تعود لنا بن هذه il الجمع المذكر السالم sont en classe. وسي deux élèves نعوضوها بإل puisque هنا سي deux élèves شكون هما deux élèves هادو هما يانيس ورضا حنا نعوضوهم بإل. ils sont en classe ils écrivent la leçon. إنهم في القسم هايدي en classe هو القسم في القسم. إنهم يكتبون الدرس ils écrivent la leçon. écrivent هي c'est le verbe écrivez au premier groupe راهم conjugué في البريزون. la leçon هو الدرس. Je colorerai ce que remplace les mots en rouge. عطاونا ان ايماج وعطاونا هادو الكلمات. هنا نكولوريو ولا نكادريو الكلمة اللي مناسبة مع الصورة. Je colorerai ce que remplace les mots en rouge. ولونوا ما يعوض في الصورة الكلمات ما في الصورة. هنا عندنا لي غونار الثعالب لي فونيك الفونيك لي سابل. لي سابل عندهم الرمال. Les fennecs sont les renards des sables. Ils sont petits et légers. Ils sont petits et légers. الفنك هم ثعالب الرمال. إنهم صغار
وأخفاء. هنا هذه الصورة تدلنا على فونك، هذه فونك كادريناها بالأحمر، وهذه إيل راها تعوض لي فونك. هنا عطاونا هاد لافراز هادي باش نبينو بلي عطاونا الصورة هادي هنا بلي حنا نهضرو على الفونك. هاودا الفونك عطاوهولنا في لافراز الزوجة، وباش في لافراز الأولى ولافراز الزوجة باش ما نعاودوش نقولو لي فونك عوضناها بإيل، خاطر هادي تيفيتي لا ريبيتيسيون. كي يكونوا عندنا باش كل خطره ما نقولوش لي فونك حنا عاودنا لي فونك بار إيل. on a remplacé هذا le sujet فونك le فونك par إيل. والسلام عليكم والله ولكم بالتوفيق. وما تنسوش باش تضغطونا على الزر ابوني وجيم، و الا ما فهمتوش كاش حاجه ولا ديرونا في التعاليق.